تیابدپی دمگاں ماہیگ جالے سرا گرگ بیت۔ تچوکیں کور و شپاں ماہیگ گرگ ءِ وڑ و پیما گوہپگ گوشنت۔ گوہپگ ءِ وسیلہ ءَ ماہیگ گرگ ءِ بابت ءَ دلگوش کنے چہ تمپ ءَ اے رپورٹ ءَ۔ کور و شیپاں ماہیگ ءِ شکار ہمک دمگ ءَ پہ شوق کنگ بیت۔ بلوچستان ءِ دمگ تمپ ءَ ہم ماہیگ گرگ بزاں شکار کنگ بیت، بلے تچوکیں آپ ءِ ماہیگ گرگ ءِ بلوچی طریقہ ءَ گوپگ گوشنت۔ اے بابت ءَ ماہیگ ءِ شکار کنوکاں گوشت۔ کورا آر کتا، ما سنگت اتکگیں درو دم انجوائے کنگ گوپگ جتا، ما ماہیگی چیزے درو سبھی سنگت کاں، ما شپا پٹور کنیں، اندر نشتگیں ما کور سرا انجوائے کنگا ایں۔ تو ما اے ثقافت ءِ یک حصہ اے۔ ادا ماہیگ گریں، ما ماہیگاں لوگا بریں، گونڈواں دیں۔ ما اے جوڑ کتا، اشیا یک بشانگے ما زوریں، یک جالی زوریں، دو دانہ دار ما زوریں، ما کائیں ادا کورا جائیں، ایشی توکا پدا ماہیگ کاں پساں، ما ہمے ماہیگاں گریں و بریں لوگا۔ گوپگ بلوچی ربیدگ ءِ یک بہرے، وہدے کہ ہور ءِ سوب ءَ نہنگ ءِ وڑا ہرچ دمگ ءِ کور آر کنت۔ ہمے ردا تمپ ءِ بازیں مردم نہنگ کور ءِ آپ ءِ تہا گوپگ جناں۔ گوپگ کہ آئی ءِ جنگ ءِ واستہ دار، کرز، مچی پیش، جال، گز و بشانگ کارمرز بیت۔ نہنگ ءِ آپ وہدے کہ میان ءَ بیت گڑا گوپگ جنوک گوپگاں جناں۔ پدا گوپگ کہ جنگ بیت، درائیں بازار ءِ مردماں پہ ماہیگ ورگ ءِ واستہ دعوت دینت۔ درائیں مردم پہ ماہیگ ورگ ءِ واستہ سجہیں شپ ءُ روچ ءَ ہمے گوپگ ءِ سرا پانگ بنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔